بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلار. ئوچۇق بىر سۆھبەت بۈگۈن ھەممىسى يەنە بۈيۈك بىر مۇسىبەت ھەممىمىزگە كەلگەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز چوڭ بىر مۇسىبەتتە، بىر ئالىمىمىزدىن، بۈيۈك بىر شەخسىيەتتىن ئايرىلىپ قېلىش مۇسىبىتىدە تۇرۇۋاتىمىز. بۈگۈن ئىككىنچى كۈنى ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىم ئۇستازىمىزدىن ئايرىلغىلى. مۇشۇ تۈنۈگۈنمۇ جىنازا نامازدا، ناماز جەريانىدا نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىلەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن قېرىنداشلىرىمىز بىلەن شۇ مەسچىتنىڭ ئالدىدىلا سۆھبەت ئېلىپ بارغان بولدۇق. ئۇلارنىڭ مەخسۇم ھاجىم ئاكام ھەققىدىكى چۈشەنچىلىرى، تەسىراتلىرى ھەققىدە ئاز بولسۇن بىر سۆھبەت ئېلىپ باردۇق. بۈگۈن ھەم ئىنشائاللا بۇ مەخسۇم ھاجىم ئاكامنىڭ سەپداشلىرىدىن، دوستلىرىدىن، قېرىنداشلىرىدىن بولغان ئىككى، ھەممىڭلار تونۇشلۇق بولغان بىر ئىككى شەخس بىلەن يېنىمدا بۈگۈن سۆھبەت ئېلىپ بارىمەن. بىرسى بولسا ئابدۇجېلىل تۇران ھاجىم ئاكىمىز، يەنى ياۋرو ئاسىيا تەتقىقات جەمئىيىتىنىڭكى باش سېكرېتارى، شۇنداقلا يەنە بىرسى سىراجىددىن ئەزىز ھاجىم ئاكىمىز، سەئۇدى ئەرەبىستاندا ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان بىر دەۋەتچى، ژۇرنالىست ھاجىم ئاكىمىز. ئىككىلىسى سۆھبىتىمىزدە ئالدى بىلەن سۆھبىتىمىزنى قوبۇل قىلىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، ھۆرمەتلىك ھاجىم ئاكام، سۆزلەر ھەقىقەتەن تىلىمىزدا تۇتۇلۇۋاتقان بىر كەيپىياتنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىز. ئەمدى ئالدى بىلەن بۇ ئۇشتۇمتۇت بىزگە كەلگەن بۇ ئۆلۈمدىن ھەممىمىز ھەقىقەتەن بىر ئېغىر بىر قايغۇغا چۆمدۇق. ھەر ئىككىلىرىدىن بىر ئېغىزدىن، ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىم سىلىگە نىسبەتەن قانداق بىر شەخسىيەتتى، قانداق بىر شەخستى؟ بۇ تۇيۇقسىز ئۆلۈمدىن نېمىلەرنى ھېس قىلدىڭلار؟ مۇشۇ ھەقتە بىراز پىكىرلىرىنى ئېيتىپ بەرسەڭ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئالدى بىلەن مەرھۇمغا ئاللادىن رەھمەت تىلەيمەن. ۋە بۇ تۇيۇقسىز بىر ئۆلۈمنىڭكى، ۋاپات بولۇشىنىڭكى، ھېچبىر كېسەل بولماي، ھېچبىر بىر ئىككى كۈن ياتماي، بىر ئىككى كۈن بالىلىرىنىڭكى بېقىپ خەۋەر ئېلىشىغا نېسىپ بولماي، يېرىم سائەت ئىچىدە بۇ شۇم خەۋەرنىڭكى تارقىلىشى ھەقىقەتەن ئادەم سەبرى قىلماق ناھايىتى مۈشكۈل بىر ئىش بولدى ۋە بۇ تۇيۇقسىز ئۆلۈمنىڭكى ئالدى بىلەن مەرھۇمغا بىر رەھمەت بولۇشىنى، شۇنداق دەپ بار، بەزى مۆمىنلەر ئۈچۈن تۇيۇقسىز ئۆلۈم رەھمەت دەيدىغان بىر نېمىسى بار، بولۇشىنى تىلەيمەن. ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قالغان گەپنى قىلسۇن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىم ھەممىگە تونۇشلۇق، مەشھۇر بىر كىشى ئىدى. ئەمدى مەخسۇم ھاجىمنى يوقىتىش يالغۇز بىز بۇ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيادىكى، ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ئۈچۈن پەۋقۇلئاددە چوڭ يوقىتىش. بۇ يوقىتىشنىڭ ئورنىنى تولدۇرۇش مۇمكىن بولمىغان بىر يوقىتىش. شۇنداق بولسىمۇ ئەمدى تەقدىرى ئىلاھىي، ھەر بىر ئىنساننىڭ ئەجىلى ئاللاھنىڭ دەرگاھىدا پۈتۈلگەن بولغاچقا، بۇنىڭغا تەقدىرگە تەن بېرىشىمىز بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. ئەينى ۋاقتىدا ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىمنىڭ جەمئىيەتتە تونۇلغان ئورنى، ئۆزىنىڭ ئالىملىقى، بىر تەربىيىچى، دەۋەتچى، سىياسىيون، ھەر ساھەدە پۈتۈن مىللەتكە ئۆرنەك بولىدىغان بىر شەخس ئىكەنلىكى ھەممىگە مەلۇملۇق. شۇ ئاساستا بىز بۇ ئۇلۇغ زاتنىڭ بۇ ئەتراپىمىزدىن، يەنى بىزنىڭ ئارىمىزدىن تۇيۇقسىز غايىب بولۇشى بىزگە نىسبەتەن پەۋقۇلئاددە چوڭ بىر پاجىئە بولارلىق. شۇنداق بولسىمۇ ئەمدى بىز مۇشۇ ئالىمنىڭ، مۇشۇ سەپدىشىمىزنىڭ ئىزىنى تولدۇرىدىغان بىر ھالەت شەكىللەندۈرۈشىمىز لازىم دەپ قارايمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، ئالىمنىڭ ئۆلۈمى ئالەمنىڭ ئۆلۈمى دەپ بىر ھېكمەتلىك سۆز خەلقىمىزدە تارىختىن بۇيان بارتى. تۈنۈگۈن ئەمدى ھەقىقەتەن مۇشۇ ئالدىنقى كۈنى بۇ ئۇشتۇمتۇت ئۆلۈم خەۋىرى كەلگەندىن كېيىن، ھېچبىر ئىنسان كۈتمىگەن شەكىلدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئىجتىمائىي ئۇچۇر ئالاقە ۋاسىتىلىرىدە بولسۇن، ھەقىقەتەن بىر بۇنىڭغا بولغان ئىنكاس يامغۇرىغا قالدۇق دېسەك بولىدۇ. ھەممە يەردە ناھايىتى قايغۇلۇق شەكىلدە خەلقىمىز نۇرغۇنلىغان ئاۋازلىق قالدۇرغان نەرسىلەردىن ناھايىتى يىغلاپ، ئادەم تەسىرلىنىدىغان شەكىلدە بىر ئىنكاسلاردا بولدى، خەلقىمىز قايغۇردى، ھەر يەردە دۇئا قىلىشتى. ئەمدى مۇشۇنداق بىر بۈيۈك بىر ئۇستازنىڭ، شەخسنىڭكى ئۆلۈمىنىڭكى بۇ مىللەتكە، بولۇپمۇ مۇشۇنداق باشسىز قېلىۋاتقان، ھەر جەھەتتىن، بولۇپمۇ مۇشۇنداق ئالىملارغا، يېتەكلىگۈچىلەرگە ئەڭ ئېھتىياجلىق بولۇۋاتقان بىر پەيتتە، ئەمدى كەلدى، ئۆتكەندە قىسقا ۋاقىت ئىلگىرى مىللىتىمىزنىڭ ئاۋازى بولۇپ ياڭراۋاتقان ئابدۇقادىر ياپچان ئاكىمىز تۈركىيەدە بىر خىتاينىڭكى بېسىمى بىلەن تۇتۇپ تۇرۇلۇۋاتىدۇ ئەمدى. بۇنىڭ كەينىدىنلا بۇ ئۇشتۇمتۇت، بۇ خەۋەر ھەقىقەتەن مىللىتىمىزگە ئېغىر بىر زەربە بولغانلىقى ئېنىق. مۇشۇنىڭدا دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى مىللىتىمىز، خەلقىمىز قانداق بىر پوزىتسىيە تۇتۇشى كېرەك، قانداق بىر نېمە قىلىشى كېرەك؟ مۇشۇ ھەقتە بىر پىكىرلىرىنى. ئەمدى ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىمنى مەن تەقرىبەن 30 يىلدىن تارتىپ بىلىمەن، تونۇشۇشىمىز. تۇنجى قېتىم مېنىڭ دادام شەمسىدىن قارىم ۋاپات قىلغان ۋاقتىدا قاغىلىقتىن خوتەنگە تەزىيە كىرگەن ئىكەن، شۇ ۋاقتىدا تونۇشقان، شۇندىن بېرى تونۇشۇۋاتىمىز. ئەمدى بۇ ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدە مەيلى ئۆزىنىڭ ئەخلاقى بولسۇن، كەمتەرلىكى بولسۇن، شۇنداق ئىجتىمائىيلىقى بولسۇن، ھەممە مىللەتكە تونۇلغان بىر ئىنسان ئىدى. ئەمدى بۇ كىشىنى يوقاتتۇق. ئەمدى بۇنىڭدىن بىز ئالىدىغان بىر ئىبرەت، دەرس. ئەمدى بۇ ئىنسانلار، بۇ دۇنياغا كېلىمىز، قاچان ئۆلۈشىمىزنى، نەدە ئۆلۈشىمىزنى بىلمەيمىز. بۇ ئاللانىڭكى قانۇنىيىتى. ئەمدى بۇ ئاللانىڭ بىزگە بەرگەن بىر رىسالىسى، بىز مىللەت، بىز ئىنسانلارنىڭ دۇنيادا ياشاش مەجبۇرىيىتى ۋە بۇ دۇنيانى گۈللەندۈرۈش مەجبۇرىيىتىمىز بار. بىز ئۇيغۇر خەلقىمۇ ئەمدى شۇ باشقا مىللەتلەرگە ئوخشاش بۇ دۇنيادا بىر كىشىلىك نەسىبىمىزنى ئېلىپ، مەسئۇلىيەتلىرىمىزنى تونۇپ ياشىشىمىز لازىم. ئەمدى بۇ ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىمدەك بىر كىشىنىڭ تاسادىپىي، تۇيۇقسىز، ياش ۋاقتىدا، يەنى 52 ياش، 50 ياش ۋاقتى دېگەن ئىنساننىڭ ئەڭ قىران ۋاقتى ھېسابلىنىدۇ. تۇيۇقسىز بۇ دۇنيادىن كېتىشى نۇرغۇن ئىنسانلارغا، ھەتتا بىزگە ئەمدى بۇ مەخسۇم ھاجىم كەتتى. مەخسۇم ھاجىمنىڭ ئورنىنى تولدۇرۇش مۇمكىن ئەمەس. ئەمدى نۇرغۇن ئىشلار ئۆز پېتى توختايدۇ. ھايات توختايدۇ دېگەن بىر تەسەۋۋۇردە بولاۋاتىمىز. ئەمەلىيەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھېكمىتى بىزگە، ئىنسانلار بۇ دۇنيانىڭ رىتىمى، تەرتىپى، ھايات تەرزى ئىنسانلارغا باغلىق ئەمەس. بۇنى ئىدارە قىلغۇچى، ياراتقۇچى ئاللاھنى بىزگە ئەسلىتىشى لازىمكى، بۇ ھايات، بۈگۈن بۇ كىشى بولسا، ئەتىسى يوق، ئەمما ھايات داۋاملىشىدۇ ئەمدى. ئاللاھنىڭ بىزگە بەرگەن رىسالىسى، مەجبۇرىيىتى، بۇ ھاياتنى يەنە بىز تېخىمۇ گۈللەندۈرۈش، ھاياتتىكى، ئىنسانىيەتتىكى بىر كىشىلىك مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلىشتا بىز ئىنسانلارغا باغلانماستىن، ئاللاغا باغلىنىش ھەم بۇ دۇنيانىغا گۈللەندۈرۈش ئۈچۈن، ھەسسە قوشۇش ئۈچۈن بىز يەنە، يەنى بىزنىڭ ئالىم ئۇلۇغ كىشى ئابدۇلھەكىم مەخسۇم ھاجىم ۋاپات قىلغان بولسا، ئۇنىڭ ئىلاھى بولغان ئاللا بىزگە بار. يەنە بۇ ھايات داۋاملىشىشى لازىم. بۇ ئۇلۇغ كىشىدىن بىز ئەلۋەتتە ئۆرنەك ئېلىشىمىز لازىم. ئەخلاقىدىن بولسۇن، ئىش ئىزلىرى بولسۇن. بۇ كىشىنىڭكى ھاياتتا قىلغان، بىزگە قالدۇرۇپ كەتكەن ئۆرنەكلىرى ناھايىتى كۆپ. ئەمدى ئۇ ھەقىقەتەن بىر يېگانە ئىنسان ئىدى. شۇنىڭ ئۈچۈن بىز ئەلۋەتتە بۇ كىشىنىڭكى ئىزباسارى بولۇپ، بۇ جەمئىيەتنى، دۇنيانى گۈللەندۈرۈشكە ھەسسە قوشۇشىمىز لازىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىزدىن بىر ئېلىپ باقسام، قانداق بىر، بەلكى ئەمدى يەنە ئاينى بۇ ئوخشاش سوئالغا جاۋاب بەرمىسە، سىلەر ئەمدى ھەر ئىككىڭلارنىڭكى ئۇزۇن مۇددەت ئارىلىشىپ ياشىدىڭلار ھاياتىڭلاردا. نۇرغۇنلىغان سىلەر ئۇنتالمايدىغان بىر خاتىرە بولۇشى مۇمكىن ئىككىڭلارنىڭ ئوتتۇرىسىدا. شۇنداق بىر نېمىنى ئەسلىيەلەيمەن. ئەسلەيمەن. مەن مەخسۇم بىلەن ئىسمىنى خېلى بۇرۇن ئاڭلىغان، ئەمما يۈز كۆرۈشۈش بىزگە پۇرسەت بولمىغان. تۇنجى قېتىم ئىستانبۇلغا پاكىستاندىن كەلگەن ۋاقىتتا بولسا كېرەك. رەھمەتلىك مەمەت توختى قارىم دەپ بىر كىشى بار ئىدى. قاغىلىقتا قورال ئوقۇغان. شۇ كىشى باشلاپ ئەكەپ تونۇشتۇرغان. بىزنىڭ ئۆيدە دەسلەپ كۆرۈشتۇق. ئۇنىڭدىن كېيىن ھەر كەپ كەتسە، مىسىرغا كېتىپ كېتىش جەريانى، پاكىستانلارغا كېتىپ كېتىش جەريانىدا ناھايىتى جىق كۆرۈشتۇق. كېيىن 2005، 2006لاردا تۈركىيەگە كېلىپ يەرلەشتى. بۇ ھەقتە ناھايىتى جىق كۆرۈشۈپ قالدۇق. ماڭا بولغان تەسىرى بىرى، مەخسۇمنى مەن ئوچۇق ئېيتاي، ئەڭ كۆپ تەنقىد قىلغان، ئەمما يەنە ئەڭ كۆپ سىرداشقان. ھەرقانچە مەن مەخسۇمدىن ئۆزۈمنىڭ يېشىنى چوڭ دەپ بىلىپكەندەك نېمە بىلەن ياكى سەمىمىي بەزى نەرسىلەر بىلەن نېمە قىلساممۇ، مەخسۇم ناھايىتى نېمە، ئالىيجانابلىق بىلەن، يەنى بۇنىڭغا ھېچقانداق نېمە بەرمەي، سەۋرچانلىق بىلەن بۇنى ئۆتكۈزۈۋېتىپ، خېلى نېمە، ئەلەشتىرى دەپ قويىمىزغۇ، تەنقىد بەزى گەپلەرگە. نېمە قىلغان، بۇ بىر تەسىرى. ئىككىنچى، ماڭا ئەڭ قاتتىق بىر بولغان تەسىرى، مەن مەخسۇم بىلەن ما يېقىن يانقىسى ناھايىتى جىق نېمە قىلىش بولغان. مۇناسىۋەت. مۇناسىۋەت. تېخىمۇ بىللە ئولتۇرۇپ تاماق يېيىش ناھايىتى جىق بولغان مۇشۇ سوڭ بىر ئىككى ئايدىن كېيىن. ئەڭ ئېخىرى سەيشەنبە كۈنى ۋاپاتىدىن يەنە بىر كۈن بۇرۇن، بىز پېشىمدىن كېيىن تېلېفون بېرىپتۇ، مەن نامازدىن چىقاي، تەييار بولاپ تۇرسا، بۇ يەرگە بېرىپ تاماق يەيلى دېدى. ماقۇل دېدىم، باشقا بىر كىمنى ئالايلى دېمىدى. ئىككىيلەن بېرىپ ئولتۇرۇپ، بىر تاماق يېدۇق. ناھايىتى بىر 2 سائەت ئەشەدە ئالدىرىماي گەپلەشتۇق. يەنى 20 سائەت ئەتراپىدا بىر ۋاقىت ئۆتتى. بۇ خەۋەر كەلگىنى، بۇ ھەقىقەتەن ماڭا ئەڭ بىر نېمە، بىر دوستۇڭنى بىر نېمە يەيسە، زادى مەندىن كېيىن ئائىلىسى بىلەن كۆرۈشۈپ دېگەنلىك ناشتا قىپتۇ. ئەمما بىز بىر دوست بولۇش نېمىسى بىلەن بەزى بىر ئايدا بىر قېتىم كۆرۈشۈشىمىز مۇمكىن، بەزى يىلدا بىر قېتىم كۆرۈشىدىغان ئادەملەر بار. خوش، خوش. يەنى بىر 20 سائەت، 22 سائەت ۋاقىت ئالدىدا بىر بىللە ئولتۇرۇپ، بىر دوستىخانىدا ئىككىمىز مۇڭدىشىپ تاماق يەپ قىلغان ئادەمنىڭكى خىيالىغا كەلمىگەن بىر يولدا كېتىپ بېرىپ، تېلېفون بىلەن بىر ئۆلۈم خەۋىرىنى ئېلىشى، بۇ ئەڭ ماڭا قاتتىق تەسىر قىلغان، مەن ئۇنتالمىغان بىر مەسىلە بولدى. ئىككىنچى، ھەممىمىز ناھايىتى جىق تەكرارلىدۇق، مەخسۇمنىڭ ئورنىنى تولدۇرغىلى بولمايدىغان كىشى دەپ. مەن يەنە تەكرارلىسام، جىق تەنقىد قىلغان، جىق گەپلەرنى ئۆزئارا پايلاشقان دەپ. مەن ئاشۇ ئۆلۈم خەۋىرىنى ئېلىش، شۇ ئاندىنلا بۇ ئادەمنىڭكى يەنە بىر ئادەمنىڭكى ئورنىنى ھەقىقەتەن تولدۇرالمايدىغان بىر نېمىسى. ئاشۇ تېلېفوندا ئېلىش بىلەنلا ماڭا كاللامغا لىپپىدە كەپ بولدى. توغرا. باشقىلارمۇ جىق تەكرارلىدى بۇنى، ماڭمۇ شۇنى تەكرارلايمەنكى، كىم بۇنىڭ ئورنىغا چىقار دەپ دەرھال بۇ يوق، كىم بار؟ توغرا. جامائەت ئەربابى، سىياسىي يېتەكچى، دىنىي ئالىم، ئىجتىمائىي پائالىيەتچى. توغرا. يوق. توغرا. بۇ ماڭا ئەڭ دەسلەپتە، تېخى مەن يولدا كېلىۋېتىپ، زەيتىنبۇرنغا كېلىۋېتىپ، يولدا ئاڭلىدىم زەيتىنبۇرنغا كىرىشىم. ئەشەدىلام بۇ ماڭا ئەڭ تەسىر قىلغان نەرسە. توغرا، توغرا. مەن ياخشى ئىپادە قىلالىدىممۇ بىلمەيمەن. ناھايىتى ياخشى. شۇ بولدى. بىرى بۇ بىر 20 سائەت ئالدىدا ئولتۇرۇپ بىر تاماق يەپ مۇڭداشقانلىقىمىز. ئىككىنچى بۇ ئەشەدە ۋاپات خەۋىرىنىڭ كېلىشى بىلەن مۇشۇ نېمە قىلغان نەرسە ماڭا بەك نېمە تەسىر قىلدى. مەن بەلكى ئۇنتالماسلىقىم مۇمكىن. سېنىڭمۇ بىر خاتىرىلىرىڭ؟ ئەمدى مېنىڭ مەخسۇم بىلەن بولغان خاتىرىمىز بەك كۆپ. مەن مەخسۇم بىلەن سەپەرداش بولغان، ھەمسۆھبەت بولغان. خوش. ياۋروپالىغا بىللە بېرىپ، يەتتە-سەككىز دۆلەتنى بىللە ئايلاندۇق. ھېچقانداق بىر مەخسۇمدىن ئىنساننىڭ ئەتراپىدىكىلەرنىڭ كۆڭلىنى چىگىپ قويىدىغان بىر ھالەتنى كۆرمىگەن. يەنى بۇ ئادەتتە نورمال ئىنسانلاردا داۋاملىق بىر يەرگە بىللە بولساق، يا ئۇنىڭ يا بۇنىڭ كۆڭلىنى چىگىدىغان بىر ئىشلار بولاتتى. بۇ بىر. ئىككىنچىسى، ئابلىكىم مەخسۇم ھاجىمدا مەن بىلىپ ھاياتىدا بۇ جامائەت ئىشى ئۈچۈن، بۇ مىللەتنىڭ ئىشى ئۈچۈن كېچىنى كېچە، كۈندۈزنى كۈندۈز دېمەي، مېنىڭ بالىلىرىم بەيدى، ئائىلەم بەيدى، ئۇلارنىڭ تەلەپلىرى بەيدى دېمەستىن، پۈتۈن ھاياتىنى مۇشۇ يولغا ئاتىغانلىقى. بۇنىڭ ئەڭ ئاددىي مىسالى، ئەمدى مەخسۇم ھاجىم مەن بىلىپ ھاياتىدا نورمال ئىنسانلار، تىجارەتچى بولسۇن، ھاكىم بولسۇن، يىل بويى خىزمەت قىلىپ ھېرىپ قالىدۇ، چارچاپ قالىدۇ. يىلدا بىرەر ئاي، 10-15 كۈن بىر يەرگە بېرىپ ساياھەت قىلىپ كېلەي دېگەن بىر ئىش بولاتتى. مەخسۇم ھاجىمدا ئۇنىمۇ بىز ھاياتىمىزدا كۆرمىدۇق ئەمدى. ئەڭ ئاخىرقى ماڭا تەسىر قىلغان بىر ئىش، مەن تۈنۈگۈنمۇ بۇنى ئازراق دەپ ئۆتتۈم. ئەڭ ئاخىرقى قېتىم مەخسۇم بىلەن بولغان كۆرۈشۈشىمىزدە، مەن شۇ 2-3 ھەپتە بۇرۇن ئىستانبۇلدا ئىدىم. مەخسۇم ھاجىم شۇ نېمىگە، ئەنقەرەگە بارىمىز دەپ تېلېفون قىلدى بىلەن. شۇ ئابدۇقادىر ئاكامنىڭ ئىشى ئۈچۈن. ھەر ھالدا ئەنقەرەگە بېرىپتۇ، ئەنقەرەدە تۇرۇپ، قايتىپ كېلىمەن دېگەنلىكىنى تېلېفون دېدى، كەلگەندىن كېيىن كۆرۈشەيلى دەپ. ئەمما شۇ كېچىسى قايتىپ كەپتۇ، كېچە 12، 1لىدە. ئەمما شۇ كۈنىسى ئەتىسى ئەتىگەن يەنە سائەت 8دە ماڭا تېلېفون قىلدى. سىلەر ئۆيدە بارمۇ؟ ۋاقىتلىرى بولسا مەن بىر چىقاي كۆرۈشەيلى دەپ. تېلېفوننى قويۇپلا مەن ناھايىتى قاتتىق بىر تەسىرلەندىم، ھەيران قالدىم. يەنى بۇ ئىنسان كېچە-كۈندۈز خىزمەت قىلىپ، سەپەر قىلىپ، ئەنقەرەگە بېرىپ، قايتىپ كېلىپ، بىر ئائىلىسىدە بىر بالىلىرى بىلەن ئولتۇرۇپ بىر ئارام قىلاي، بۈگۈن بىرەر سائەت ئۇزۇن ئۇخلاي دېمەستىن، يەنە ئەتىگەندە سائەت 8دە يەنە بىر يەر بىلەن سۆھبەتلىشىپ كۆرۈشىمەن دەپ ئۆيدىن چىقىشى ھەر قانداق ئىنساننى تەسىر قىلدۇرىدۇ، تەسىرلەندۈرىدىغان بىر ئىش. يەنى بۇ ئىنسان ئاشۇنداق بۇ دىنى، مىللىتى، خەلقى ئۈچۈن، ۋەتىنى ئۈچۈن پۈتۈن ھاياتىنى بېغىشلىغان بىر ئىنساندى. ئەلۋەتتە، بىز بۇنىڭدىن ئىبرەت ئېلىشىمىز لازىم. ھەقىقەتەن. يەنى تۈنۈگۈنمۇ مەن مۇشۇ سۆھبەت ئۆتكۈزگەن قېرىنداشلاردىن بولسۇن ۋە تەزىيەگە كەلگەن تۈنۈگۈن تا ۋەتەندىكى مەخسۇم ھاجىم ئاكامنىڭ شاگىرتلىرىمۇ بىر قانچىسى سۆز قىلغان بولدى. يەنى مەن تۈنۈگۈن شۇنداق ئويلىنىپ قالدىم. شۇ مەخسۇم ھاجىم ئاكامنىڭكى مۇشۇ ھايات ۋاقتىدا نۇرغۇنلىغان قارشى پىكىردىكىلەر، ئۇنىڭ پىكرىنى قوبۇل قىلمايدىغان شەخسلەرنىڭمۇ ئۇنىڭ ئالدىدا مەخسۇم ھاجىم ئاكامنى ھۆرمەتلەيدىغان، ئۇنى ئېتىراپ قىلىدىغان قىلغۇزۇپ قويىدىكەن. كىشىلەر مەن شۇنداق كۆردۈم، ھېس قىلدىم-دە، مەن ئەتراپىدىكى ئەمدى. ھەر قانچە گەپ قىلغان، مەسىلەن، تۈنۈگۈنكى نامازدا بولسۇن، ھەر ساھەدىكى كىشىلەر توپلانغان بولدى ئەمدى. بۇ سىر مەخسۇم ھاجىمغا نەدىن كەلگەن ئەمدى؟ بۇ مەخسۇم ھاجىمغا رىقابەتچىلىرىنى بىلە ئېتىراپ قىلدۇرغان. ئابلىكىم مەخسۇم ھاجىمغا بۇ ئىمتىياز، بۇ ئالاھىدىلىك تۈنۈگۈن، بۈگۈن يا ئىستانبۇلدا ياشىغان بىر نەچچە يىللىق ھاياتىدىن كەلگەن نەرسە ئەمەس، مەن بىلىپ. بۇنى باياتىنمۇ سۆزلىگەن بولدۇق. بۇ ئابلىكىم مەخسۇم ھاجىم ئۆزىنىڭ ئۇستازى ئابلىكىم مەخسۇم ھاجىمدىن قاغىلىقتىكى مەشھۇر. بۇ ئەخلاق، بۇ قابىلىيەتنى ئۆزلەشتۈرگەن. خوش، خوش. ئابلىكىم مەخسۇم ھاجىممۇ چوڭ مەخسۇم ھاجىم. شۇ ۋەتەندە تۇرغان ۋاقتىدا بىزنىڭ ۋەتەندە ھېلىقىدەك ئۇ يەردە، بىر مىسال قىلىپ ئېيتساق، تۈرمىدىن چىقىپ، چىققان ۋاقتىدا ناھايىتى چوڭ خەلق بۇنىڭ ئابلىكىم مەخسۇم ھاجىمغا يېپىشىپ، پۈتۈن دۇنيانى بەرگەندەك خۇرسەنلىك بىلەن قوبۇل قىلغان ئابلىكىم مەخسۇم ھاجىم پۈتۈن ھاياتىنى، يەنى قىسقا، ئۇزۇن ھاياتى تۈرمىدە ياشىغان. 20-25 يىل، 28 يىللىق ھاياتى. چىقىپ تەقرىبەن 10 يىل، 12 يىل ياشىدىمىكىن ھەرھالدا، ئۇزۇن ياشىماقلىق. شۇ ھاياتىدا پۈتۈن ئىنسانلارنى ئۆز ئىچىگە بېغىشلاپ، ھېچقانداق بىر تەرەپنى رەت قىلماي قىلغان. ھەتتا مەسىلەن، خوتەنگە كۆپ كېلەتتى. ھەر ئايدا بىرەر 3-4 كۈن كېلىپ تۇراتتى، دەۋەت قىلاتتى، تەبلىغ قىلاتتى. ئۇ يەردە بىزنىڭ ۋەتەندە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقىدەك ۋەھابىي سوپى دېگەن بىر ئېقىم ئوتتۇرىغا چىقىپ، تازا ئەۋج ئالغان بىر ۋاقىت ئىكەن. خوش. ئەمدى مەن كىشىلەرنىڭ شۇنداق مەخسۇم ھاجىم ھەققىدە سۆزلىگىنىنى ئاڭلىغان. بۇ ھاجىمنىڭ پەقەت مەيدانى يوق. ھېلى ۋەھابىينىڭ يېنىغا بارىدۇ، شۇلارنىڭ ئىچىدىن بىر كىشىدەك سۆزلەيدۇ. سوپىلارنىڭ يېنىغا بارىدۇ، سوپىلاردىن بىر كىشىدەك سۆزلەيدۇ. بۇ قانداق گەپ؟ مەيدان بولۇش لازىم دەپ. ئەمەلىيەتتە بۇ مەيدان مەسىلىسى ئەمەس. بىر مىللەتنى قۇچاقلاش، ئەتراپىغا يىغىش، ھەممە ئادەم بىلەن ئوخشاش مۇئامىلە قىلىش ئەخلاقى ئابلىكىم مەخسۇم ھاجىمدا بولغان. شۇ ئەخلاقنى بۇ بىزنىڭ ئابلىكىم مەخسۇم يېتىلدۈرگەن ئىكەن. شۇ ئاساستا ئۆزىنىڭ ئەخلاقى، كەمتەرلىكى بىلەن پۈتۈن مىللەتنى ئارىسىغا ئېلىپ، ھەممە ئادەم بۇ كىشىنى ھۆرمەت قىلىدىغان. ھەتتا گەرچە تەنقىدلىسىمۇ، تەنقىدلەپ تۇرۇپ ھۆرمەت قىلىدىغان. توغرا. مۇشۇنداق بىر ئالاھىدىلىك بۇ ئادەمدە بار ئىدى. ئاللا رەھمەت قىلسۇن. كېتىپ قالدى. تامام. سىزنىڭ ئاخىرقى سۆزلەر بولسا. باشقا يوق. ئابايمۇ دېدى، يەنى ھەتتا رىقابەتچىلىرى ئۇنىڭ قارشى پىكىر قىلىدىغانلارمۇ مۇشۇنداق ئېتىراپ قىلغۇزۇۋېتىدىغان بۇ سۈپەتنى. بۇ بەلكى بۇ مەخسۇمدىكى بۇ قابىلىيەتنىڭ يېتىلىشى، بەلكى مەخسۇم ھاجىمدىن ئالغان تەربىيە بولسا، يەنە بىرسى. يەنە بىرسى مەلۇم، بۇ مەخسۇم ھاجىم، مەسىلەن، ئابلىكىم مەخسۇم ھاجىم، چوڭ مەخسۇم ھاجىم دەيلى. تەخمىنەن 10 مىڭ تالىپ يېتىشتۈرگەن بولۇشى كېرەك. بۇ 10 مىڭ تالىپنىڭ ئىچىدە، ئەگەر مەخسۇم ھاجىمدىن تولۇق يېتىشىدىغان ئىش بولۇپ قالسا، بۇنىڭدىن 100گە، 200گە يېتىشى لازىمدى. بۇ مەخسۇمغا خۇدا ئاتا قىلغان بىر تەرىپىمۇ بولۇشى، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا ماسلىشىپ، نېمىدىن، مەخسۇم ھاجىمدىن ئالغان تەربىيە بىلەن بۇ ئىككىسىنى مۇجەسسەملەشتۈرۈپ، مەخسۇم ھاجىم، ئابلىكىم مەخسۇم ھاجىم، ئىككىنچى ئابلىكىم مەخسۇم ھاجىم بولغانلىقى بولۇشى مۇمكىن دەپ. توغرا، توغرا. ھەقىقەتەن. ئەمما بۇ ھەقىقىي بۇ ئۆزەللىكنى بىز تۈركىيەدە تۇنجى قېتىم، يەنى 95-يىلى مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ نامىزىدىن قالسا، يەنى مەخسۇمنىڭ نامىزىغا بۇ مىللەتنىڭكى مۇنداق ھۆرمەت كۆرسەتكەنلىكى، يەنى بۇ مىللەتنىڭكى يەنە ئۆزىنىڭ ھەقىقىي بىر يولباشچىلىرىغا، دىنىي ئۆلىمالىرىغا، باش جامائەت پېشۋالىرىغا بىر ھەقىقەتەن ھۆرمەت كۆرسىتىش ھېسسىياتىنىڭكى ۋە نېمىسىنىڭكى بارلىقىنى ھېس قىلدىم مەن شەخسەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. مەرھۇمغا تەكرار ئاللادىن رەھمەت تىلەيمىز. ئاللا رازى بولسۇن ھەر ئىككىڭلارغا، ھەقىقەتەن ناھايىتى ياخشى سۆزلەپ بەردىڭلار، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ھەقىقەتەن ھەر ئىككى مېھمىنىمىزمۇ سۆزلەپ ئۆتكەندەك، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر مۇئمىنگە، بىر شەخسكە ئەنە شۇنداق ھۆرمەتنى، ئىززەتنى ئاتا قىلغان بولسا، ئۇنىڭ قەلبىدىكى، ھاياتىدىكى ھەر بىر ئىشىنى ئاللا ئۈچۈن خالىس قىلغانلىقى ئۈچۈن ئاللا ئاندىن بىر خىل ھاياتىدا ھەم مەيلى ئۇ رىقابەتچىلىرىنىمۇ ئۇنىڭ ئالدىدا ئاشۇنداق ئېتىراپ قىلغۇزىدىغان شەكىلدە قىلىپ قويالايدۇ ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ھەم ئۆلگەندىن كېيىنمۇ، دۇنيادىن كەتكەندىن كېيىنمۇ ئاشۇنداق ئىززەتكە، ھۆرمەتكە ئىگە قىلىدۇ. بۇنىڭ سەۋەبىدىن ھەم بولسا كېرەك، رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭكى بۈيۈك رەھمىتى، مەغپىرىتى ئىچىگە ئالسۇن ئۇستازىمىزنى، ئۆزىنىڭ گۈزەل جەننەتلىرىدە مۇكاپاتلىشىنى ئاللاھتىن تىلەيمىز. ئامىن. شۇنداقلا ھەممىگە، ئۈستىمىزگە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن قېرىنداشلىرىمىزغا ھېس قىلىۋاتقان مۇسىبەت ئەلۋەتتە ئېغىر، قەلبىمىز ئەلۋەتتە قايغۇلۇق. ئەمما بۇ مىللەت، يەنى بۇ ئۈممەت تارىخىدىن بۇيان نۇرغۇن، نۇرغۇن، يەنى بىزگە كەلگەن مۇسىبەتلەرنى بىراز يېنىكلىتىشنى، يېنىكلەتمەكچى بولساق، بەلكى بۇ ئۈممەتنىڭكى ئەڭ ئاخىرىدا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دۇنيادىن كۆچكەنلىكىنى ئويلىساق، شۇنىڭمۇ كەتكەنلىكىنى ئويلىساق، بەلكى ئۇنىڭدىن كېيىنكى كەلگەن بىزگە مۇسىبەتلەر بىراز يېنىك تۇيۇلۇشى مۇمكىن. ئاللا سۇبھانەھۇ تائالا يەنە بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئايرىلغاندىن كېيىن، ئايرىلغان ۋاقىتتىكىدەك بىر چوڭ مۇسىبەتنى تېخى تارتمىدى. ئۇنىڭدىن كېيىن ھەم نۇرغۇنلىغان بۈيۈكلىرىمىزدىن ئايرىلدۇق. ۋە مۇشۇنى ئويلىغان ئاساستا يەنە ئاللاھتىن بۇنداق بۈيۈك ئالىملىرىمىزنى كۆپلەپ چىقىرىپ بېرىشىنى تىلىگەن ئاساستا، دۇئالىرىمىزدا بۇ بولسۇن. يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.